السلام علیکم جی، میں ہاں زوار تارڑ تے میݙے نال ٻیٹھے محمد ساجد تارڑ۔ تے اساں شوٹنگ واسطے آئے ودے ہیں، ذرا انہاں کوں ݙکھا، او گودا ماحول ݙکھا، گودا۔ ٻیا اپݨا چھوٹا ٻال ݙکھا، موبائل والا۔ ادھر ݙیکھ وے گودا۔ ٻیا ساجد تارڑ صاحب۔ اللہ دا کرم، توں شوٹنگ واسطے آپاں آئے ہیں، کیویں ماحول ٹھیک نہیں؟ ہائے، ماحول ٹائٹ، توں اے ݙس 8، 10 ݙینہہ کتھے رہ ڳئے؟ یار، شادی وچ بزی ہامی۔ کہیں دی شادی؟ اچھا، ہیبت تارڑ دی شادی ہے نا۔ ہاں۔ میں ولاگ پچھلے دفعہ بݨایا تھا۔ ہاں، روٹی تے آیا ہاویں توں؟ آیا ہامی، ولیمے تے آیا ہامی۔ تے ول برات نال کیوں نہ مویا؟ برات نال یار ملتان ہامی۔ یار، اساں ہک ویڈیو بݨائی ہا، سرگٹ آلی تے پیندے پیا تے او بندہ ٻیٹھے ݙکھا، ذرا او ٻیٹھے ابا جے کوں بݨایا سے۔ ہاں۔ ذرا کر کے توں زوم مارے۔ اور تے آ او چاچا، اور تے آ گودا۔ ابا سئیں ݙے آؤ، ابا سئیں۔ موبائل کنے پاݨی نہ گھت رکھ۔ خیر ہے، پاݨی نہیں آندا، پاݨی۔ ابا سئیں ݙے آؤ، ابا سئیں۔ ابا سئیں کوں بݨایا سے سرگٹ واسطے۔ تے ولا انٹروڈکشن کریندے ہاں، بلکہ اساں ڄلدے ہاں پئے، ٻڈھا بندہ ہے، تکلف نہ کرے۔ کھڑا تھی گودا۔ چل او چل، چل۔ پرتے تھی آ، گودا کیمرہ پرتے گھن آ۔ سڄݨاں نوں یار ݙیویندے نہیں، ٻیلی ہوون یار دا برا سچیندا نہیں۔ چاچا حضور، کیا حال ہے نا؟ ابا سئیں، تیݙا سین بݨایا ہاسے، یاد ودے؟ او چاڑھ ݙتی ہاسے، فیس بک تے ڳئی ہا۔ ایݙے تھوڑا ول کیا کرنا؟ پاݨی نہیں پولوشن دا مسئلہ آ ڳیا ہا۔ واہ جی، نہیں پاݨی۔ السلام علیکم۔ جناب، پچھتے تھی میں غور نال ملݨ ݙے چاچے کوں۔ چاچا سئیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت بھئی ٹھیک ہے؟ ولاگ بݨدا پیا اپݨا۔ ماشاءاللہ۔ اے سارا بندہ ہے، ٹک ٹاکر ہے۔ اے ابا سئیں سین بݨایا اڄ پھسا کھڑے، پاݨی لئی کھڑے اڄ۔ کیا پاݨی لئی کھڑے ہو؟ جی ہاں۔ اے کپاہ اپݨی ہے، کپاہ ݙکھا چاچے دی۔ جی ہاں، کپاہ۔ ٻیا امن سکون ہے؟ ہاں، چس اچ وے؟ چس اچ۔ تے ولا کیا ہݨ کوئی وی ݙیو ساکوں اپݨا ٹائم 5 منٹ دا۔ ݙیسو؟ مہربانی۔ ولا اڳلے سین اچ نا اینکوں شوٹ کریندے پئے ہاں۔ ٹھیک ہو ڳیا ہے۔ لو you تھی ڳیا ساریاں کوں۔ مہربانی۔ محبتاں ݙیندے وے یار۔